السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، اڄ میݙا فرسٹ ولاگ ہے۔ تقریباً کوئی 2 توں 2.5 مہینے دے بعد میں اڄ پہلا ولاگ سٹیساں۔ وچ کجھ مصروفیات دی وجہ کنوں میں نہ سٹ سکیاں ویڈیو۔ تے 9 ستمبر کوں، 9/9/2025 ستمبر کوں ساݙے علاقے دے وچ سیلاب آیا ہا۔ 9/9/2025 ستمبر کوں ساݙے علاقے دے وچ سیلاب آیا ہا۔ تے ہݨ 8 اکتوبر، 8 اکتوبر 2025 تساں ݙیہدے پیو سو، اڄݨ تک پاݨی ساݙے علاقے دے وچ کھڑے۔ میں ہیں ٹائم کندائی ویندا پیاں۔ خان گڑھ دا علاقہ ہے، تقریباً کوئی 2 توں 3 کلومیٹر دی، ایہو 4 توں 5 کلو، ہاں، تقریباً کوئی 4 ہک کلومیٹر دا فاصلہ ہوسے۔ میں ویندا پیاں ہیں ٹائم کندائی۔ اے تساں ݙیہدے پیو سو، ہیں ٹائم we اڄݨ پاݨی کھڑے اینٹھیں دے وچ۔ تے اے جیڑھا رستے دے وچ ایندے وچ ݙو کٹ آئے ہن کندائی آلی سائیڈ دو، ݙو کٹ۔ جتھاں کر او کڑاہ دے ذریعے بندہ موٹر سائیکل اپݨا ٹپیندے تے کندائی پہنچدے۔ اڄ ݙیہدوں جو بے او رستہ بحال تھئے یا کائنا۔ اگر رستہ بحال تھی ڳئے تاں میں تہاکوں کندائی پورے شہر دی ویڈیو ݙکھیساں۔ تے میݙے نال ٹچ رہسو، انشاءاللہ مزہ آوݨ والا ہے تہاکوں۔ اڄݨ اے ݙٹھے وے پاݨی اینٹھیں دے وچ کھڑے۔ اے ہݨ آ ڳیا میں بستی، اے کیڑھی اوں جیڑھے کیڑھا ݙسیا سی؟ بستی، اے ملک لطیف دا علاقہ ہے، اوندا گھر ہے۔ اے ٹوٹل اتھاں کر ملک برادری ٻیٹھی ہے، اوندا دیرہ ہے، تساں ݙیہدے پیو سو۔ ہیں ٹائم we اڄݨ دیرے دے نال پاݨی کھڑے، چدھاروں پاݨی تساں ݙیہدے پیو سو کھڑے۔ ہک کٹ اے ہا، چھوٹا جیہا کٹ ہے۔ تے ݙو جیڑھا ہک اڳوں اے کٹ پئے، اے سامݨے آ ڳئے۔ اے پاݨی ݙیہدے پیو تساں، بڑا نقصان تھی ڳئے ساݙے علاقے دے وچ، مکانات گر ڳئن۔ اتھائیں ونڄ تے اے وی ہک کٹ ہے، ٻہوں وݙا کٹ آئے، بڑا فل شوکدا پیا ہا۔ رستہ بالکل ختم تھی چکے کندائی دا۔ اڳوں ونڄ تے ول تہاکوں ݙکھیندوں ماحول۔ دوستو، جیئں تہاکوں آکھیم جو بے چار پنج کٹ آ چکے ہن، اے وی گھٹ وے ݙٹھے وے۔ اڄݨ تک اڄ 8 اکتوبر ہے وے، اڄݨ تک ݙیکھو پاݨی بھڄدا پئے، سپیڈ ݙیکھو پاݨی دی۔ اڄݨ تک ہک مہینہ پورا تھیوݨ والا، ݙو ڄہاڑے دیر ہے صرف۔ اے ݙٹھے وے، اے اڄݨ تک پاݨی بڑی سپیڈ دے وچ بھڄدا پئے۔ ویندوں تہاکوں ول اساں کڑاہ تے ٻہاندے پئے، ݙٹھے وے کڑاہ کھڑے سامݨے۔ کڑاہ تے اساں ٻہاندے پیوں، موٹر سائیکل ایندے وچ لݙیسوں، ایندے وچ لݙ تے اتھوں کراس کر تے نا، ول اساں تہاکوں ونڄ تے کندائی دا ماحول ݙکھیندوں شہر دا۔ اے ہاری موٹر سائیکل اساں لݙیندے پیوں، ول تہاکوں اݙے ونڄ تے ماحول۔ جی دوستو، تہاکوں ݙسیندا پیام جو اساں گھٹ کراس کیتے سے، گھٹ کراس کر تے اساں ہݨ کندائی شہر پہندے پیوں۔ اے ݙٹھے وے تساں، اے چوہدری چراغ دین آلے ہن۔ اے یکا وچ پاݨی پئے، اے پاݨی ہے، ایندے وچ کݨک انہیں دی لڑھی کھڑی ہے، تقریباً کوئی 200 مݨ انہیں دا داݨہ لڑھ چکے۔ اے سیلاب نہ ہا، ساݙے کیتے مصیبت ہئی، ساݙے علاقے واسطے۔ تے اے آ ڳیوں اساں کندائی، سارے گھٹ تھئے پن، پوری کندائی آلی سڑک تباہ تھی چکی ہے۔ ٹوٹل مکمل طور تے پمپ ݙٹھے وے، اتھاں وی پاݨی ہا۔ اڄݨ تک پاݨی کھڑے، ختم تھیوݨ دا ناں نہیں چیندا پیا۔ لوکیں کݨکیاں اپݨیاں رہاوݨیاں ہن، کݨکیں the time گزریا ویندے۔ اے ٻیا ہک گھٹ آ ڳئے وے، اے کراس کریندوں اساں۔ اے وی اوکھا گھٹ اے، ݙاند ریڑھی آلا کھڑے، اتھوں ݙاند ریڑھیاں ٹپیسن، رستے بݨیندے تاں ودن۔ تے اساں اے آ ڳیوں ہݨ کندائی شہر دے وچ۔ اے کندائی دا شہر ہے فلڈ توں بعد۔ پہلے وی میں ویڈیو تہاکوں ݙکھا چکیا ہم کندائی دیاں۔ اے اساں ایں نکتے ڄلوں، او ڳلی نہ نکتے ڄلوں۔ اے فلڈ توں بعد اساں آئے سے ہیں علاقے دے وچ۔ تے اے تک پاݨی آیا وے، ݙکھیندوں تہاکوں۔ اے بستی مسݨ تھی ڳیا، اے جیڑھا محلہ ہے مسݨ تھی ڳئے، اچھا چڑھوئے تھی ڳئے۔ جیڑھیاں جیڑھیاں قوماں ٻیٹھن اتھاں کر، میݙا دوست عباس نذیر تھی ڳیا، اوندا گھر وی اتھائیں کر۔ اے اساں ہݨ محلے دے وچوں ویندے پیوں۔ ݙیہدوں محلے والی ڳلی اگر کلیئر تھئی پئی ہے تاں تہاکوں ݙکھیندوں۔ پورے اتھاں گھر ڈھہہ چکن، کندائی دے وچ بربادی کیتی ہے، کوٹلے غلام شاہ دے وچ بربادی کیتی۔ ݙٹھے وے گھر ڈھٹھے پن تساں، اے مکان ݙٹھے وے، پاݨی کھڑے، رستہ کائنی سائیں، واپس ولݨا پوسے۔ اے ݙیہدے پیو، اے ڳلی دے وچ اے پاݨی کھڑے وے یکا۔ اے بندہ ہک مجاہد ہے سعودی کھڑے۔ اے ݙٹھے وے بربادی، ساری بربادی تھئی پئی ہے۔ اساں واپس ویندے پیوں، پچھی تے ایں شہر دے وچوں ویندوں تے ایݙوں رستہ بند ہے چڑھوئیں والی ڳلی۔ اساں بیک واپس آندے پیوں۔ اڳی تے ݙکھیندوں تہاکوں جو بھئی کتنا بربادی کر چکی ہے ایں ایریے دے وچ فلڈ، خاص کر کندائی دے وچ۔ اونویں تاں ٹوٹل بربادی کیتی ہے سارے علاقیں دے وچ، پورا جنوبی پنجاب تباہ تھی چکیا ہے۔ اے کندائی دا علاقہ ہے، اتھاں وی ایئں تباہی کیتی ہے۔ لوکیں دے چار کمرے ہن تاں ڈھہہ ڳن، ترے کمرے ہن تاں ڈھہہ ڳن، ݙو کمرے ہن تاں ڈھہہ ڳن۔ تے اے اساں واپس آ ڳئے سے اوں چوک دے وچ۔ تے اے سامݨے مسجد ہے کندائی دی، اے چوک ہے جیڑھا۔ اڄے اتھوں وی پاݨی کھڑے پچھوں۔ اڳی تے اساں کائنا ڳئے سے، او جیڑھے تھاݨہ کندائی تھی ڳیا۔ اے سامݨے اے تھی ڳیا مین چوک کندائی دا۔ سویرے the time ہے، تقریباً ٹائم ہے 9:30 تھیندے پئن۔ تے اساں تھاݨے والی ڳلی ویندے پیوں، اے تھاݨہ کندائی تھی ڳیا، ݙیہدے پیو تساں the board لڳا کھڑے۔ اے ایݙوں ہݨ جیڑھا ہے نا، اے دیہات شروع تھی ویسے کندائی دا۔ نوناری ہن تے ڈھیر ساریاں قوماں ٻیٹھن۔ تے اے ݙیہدے پیو، اڄ میں فرسٹ ٹائم ویندا پیاں ایں پاسے۔ ݙیہدوں اڳوں پوزیشن کیا ہے پاݨی دی، اڳوں پاݨی کھڑے یا کائنا، ایݙے تاں کھڑے اینٹھیاں دے وچ۔ اے ݙیہدے پیو سو گھر ڈھٹھے پن غریبیں دے۔ اے تک پاݨی ہاوے، ایں اݙے دے وچ وی پاݨی ہاوے۔ اے ݙیہدے پیو، اے اݙے دے وچ وی پاݨی ہا، اے اڄݨ پاݨی کھڑے۔ شودے غریب غربا لوک کیا کرن؟ بند تے چڑھ ویسوں، بند تے میݙے خیال ہے، بند تے ویندے پیوں اساں، ݙیہدوں کائنی رستہ بحال، پاݨی کھڑے۔ رستہ دوستو کائنی کھڑا، کائنی۔ تے اساں ول اے وی ہک محلے والی ڳلی ویندے پیوں۔ اے وی ہک محلہ ہے میݙے خیال ہے۔ ڈھیر ساریاں قوماں ہن، قومیں دے ناں تاں نہیں آندے ساکوں، بھئی کیڑھی کیڑھی اتھاں کر قوم رہندی پئی ہے، لیکن اتھاں وی پاݨی ہاوے، ݙیہدے پیو تساں۔ ایں ڳلی دے وچ وی، اے سکول دے وچ وی پاݨی ہاوے، پاݨی سکول دے وچ اڄݨ کھڑے۔ سکول دے وچ پاݨی کھڑے، ہیں روڈ تے وی پاݨی ہاوی۔ میݙے خیال ہے اینکوں ٻدھی رہ ڳئن ہیں روڈ کوں اڳوں فرنٹ اچ۔ تے بقایا واڑ ٻݙ چکے ہن، ٹوٹل فصلاں تباہ تھی چکے ہن۔ اڄ میں آکھیا فرسٹ ولاگ بݨاؤں کندائی دا، ول ݙیکھسوں نیکسٹ ٹائم جو بھئی کندائی دی کتنا بربادی کیتی ہے فلڈ نے، سیلاب نے۔ اے ݙیکھ چکے وے دوستو تساں، چدھاروں فصلات ٻݙ چکے ہن، ٹوٹل پاݨی ہے۔ تے میݙا دوست اصغر تے میں اڄ آئے سے کندائی۔ میں آکھیا کندائی دا ݙکھیندوں۔ مال مویشی بابا ریوڑ ویندا پئے ٻکریاں دا۔ ابا رستہ ݙیویں، رستہ جوان ݙیندا پئے ساکوں۔ مہربانی سوہݨا، مہربانی، حیاتی ہووی۔ اے کوئی ارائیں دی وستی ہے، مشہور ہے میݙے خیال اتھوں دی۔ حفیظ ہے، پتہ نہیں کون ہے او۔ اے سامݨے اے وستی آ ڳئی ہے۔ اے وستی کراس کریندوں اساں جوں ہی، اے ݙٹھے وے تباہی تھئی پئی ہے، مکان ڈھٹھے پئے نے سارے۔ اے اتھاں کر مکانات ہن، اے ڈھہہ ڳئن، ایݙوں ڈھہہ ڳئن۔ دوستو، میکوں ݙیسو اجازت۔ میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے جیئں پہلے محبتاں ݙکھیندے آئے وے، ہݨ وی اوویں محبتاں ݙکھیسو۔ تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو نیکسٹ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ۔